جينا مرة أخرى دائما مع تحضيرات العيد. نحضروا كيفية جديدة، واليوم عبارة عن غريبية الوردة. هذه غريبية كنا نديروها زمان، تندير بلونين، لون أبيض ولون وردي، ونخدموها باليد ونشكلوا الوردة نتاعنا. اليوم جبت لكم هذه الطريقة سهلة وجميلة باش نديروا هاد الغربيه. هذه يعني غربيه كلاسيكيه ما فيها والو، غير كيلة السمن. نحتاجو كيلة سمن وكيلة صغيره مش معمره، سكر غلاس، فرينه، طبعا كولور روج، نديرو بلا كولور غوز. Nous sommes revenus pour faire une nouvelle vidéo pour la riz. Ce gâteau c'est Maghrebi Mourada. Maghrebi Mourada. Pour cette recette il nous faut du beurre clarifié, une mesure par remplie de sucre, une petite mesure par remplie de sucre glace, du colorant alimentaire rouge et de la farine. On commence par mettre le beurre clarifié. Le sucre glace. نخدموا السمن تاعنا مع السكر غلاس حتى يولي الكريمه ويتبدل لون السمن يولي الابيض. On travaille le beurre clarifié avec les mains et le sucre glace jusqu'à ce qu'il change de couleur et qu'il devienne blanc. هاي كيف السمن تاعنا بعد ما طلعناها بالسكر لازم تحصلوا على هذا القوام ضروري باش تجي الغربيه تاعنا ناجحه، لازم تكون هكذا. وثاني ملاحظه انه كل ما نقصوا كيلة السكر كل ما الغربيه تاني تكون ناجحه. على هذه انا درت كيلة صغيره ماشي عامره تاع السكر. دوكا هنايا نضيفوا الفرينه بشويه ونخدموا. Voici une fois que notre beurre clarifié est prêt. Vous voyez, il a vu la couleur. Et je voulais aussi vous dire à chaque fois qu'on rajoute pas beaucoup de sucre, la pâte a plus de, enfin, le beurre il a plus de chances de réussir. Et on rajoute un peu de la farine. نحطوا الفرينه حتى نتحصلوا على عجينه نقدروا نشكلوها. On rajoute de la farine pour avoir jusqu'à qu'on obtient une pâte qu'on peut la modeler. نجمعوا العجينه تاعنا ونرجعوا فيكم. Quand on sera en train de rassembler notre pâte, on regarde. Voici une fois que nos pâtes sont prêtes, on les a coupées en 2 boules. Et on a une, on l'a laissée blanche. Et une, on l'a colorée avec le colorant alimentaire. Voilà à quoi ça ressemble. Et maintenant, on va commencer à modeler. Pour ceci, on prend... هاو العجينه تاعنا بعد ما حطينا لها الفرينه تحصلوا على هذا القوام. هذه حطيت لها الكولورون كما راكم تشوفوا. غادي نخليها شويه تريح، تشوفوا فيها كيفاش طريه بزاف. نحاول انه ما نديش ناخذ عجينه صغيره ونديرو بحال بشجك صغير كما راكم تشوفوا. نخدمو نحط يدي بالفرينه ونخدم الحربوش تاعي صغير. Puis on prend
puis on prend نحكم فيها مليح، نخدمها مليح بيدي. خاص اليد تكون باردة، يعني اليد كدا كان عاد سخونة راح تعذبي شوية معاها. نحاولوا بقدر الإمكان نديرو البودان تاعنا صغير، نقصو المقرودات صغيرين باش نشكلو الوردة تاعنا، كما راكم تشوفوا. Alors, puis on prend un petit bout de pâte et on le roule en boudin. Il faut avoir les mains froides, sinon si vous avez les mains chaudes, vous allez être perturbé. حاولوا كان ما قدرتوش ديروها حطوها في الثلاجه تريح، في الفريغو تريح شويه باش تتحكم، باش هذاك السمن يرجع شويه يجمد، وخدموها براحتكم. Si vous n'y arrivez pas, vous pouvez la mettre dans le كما راكم frigidaire, تشوفوا نقطعوها كيما هكا dans le frigo, pour que notre beurre qualifié se reprend un peu. كما راكم تشوفوا نقطعوها صغيره كيما هي شوفوا. Puis on la découpe en petits مقروطات. ضروري تكون هكا صغيره، هذا هو الشكل تاعها باش نخدموا الوردة. de la couper en petits morceaux comme le macaron. فوالا حطوا اكوتي On la met à côté ونديروا نفس الخدمه، نفس الشكل باللون الوردي. et on fait la même chose avec la couleur rose. كما راكم تشوفوا لازم البلان تاعنا ديما كاع محطوط في الفريمه باش نقدر نتفكر. Il faut que notre plan de travail soit recouvert de farine pour que la pâte ne colle pas. Et on va faire la même chose avec le rose. نخدموها مليح بيدينا وما تخافوش منها، يعني ماشي راح تفسد لكم، تعرفوا كيفاش تتحكموا فيها. هاي لكم الغربيه تاعنا كيفاش خدمناها شكل ورده. باش نديرو الشكل هذا نديرو حربوش صغير كما هكا راكم تشوفوا، كما هنايا راكم تشوفوا نديرو حربوش صغير نقطعوها هكا، نديرو اللون الوردي واللون الابيض كما راكم تشوفوا هكا نقطعوهم صغار ونبداو نخدموها. نحطو وحده بوحده. Voici une fois que on a fait nos fleurs, ça ressemble à ça. On a fait un boudin et on l'a coupé. Ça nous a fait des petits macarottes et après on les colle une par une à côté. Comme ceci. نحطوها في البلاطو تاعنا ونحطوها على 150 درجة من فوق لتحت الطيب. Et on la met à 150 degrés, le haut et le bas à cuire. نعاودو مرة أخرى باش تشوفوا مليح كيفاش نشكلو الحبات الغربية تاعنا. بعد ما قطعنا الحربوش دي بتي مورسو كمسا الوردي والبيضاء نهزو بالوحدة ونحطو على هكا، نحطو هنا كيما راكم تشوفوا، نحطو الألوان مخالفين، البيضاء الوردي ثم البيضاء ثم الوردي. هاي لكم الوردة تاعنا تشكلت، ونهزو العجينة سوا بيضاء وسوا وردي ونديرو المنتصف كركوبة صغيرة كيما راكم تشوفوا. Voici, on vous remontre une autre fois pour prendre. Vous prenez des petits dés comme ceci et vous mettez à chaque fois un blanc, un rose, un blanc, un rose.
Et à la fin, quand vous arrivez, vous mettez un petit rond au milieu. هكا وتحطوا العجينه سوا وردي سوا ابيض وتحطوها في الفور طيب. هاي لكم الغريبيه تاعنا بعد ما طابت كيفاش يكون شكلها. Voici une fois que notre merlia est cuite. Voilà à quoi ça ressemble. مازالت سخونه نخليوها تبرد تماما حتى باش نقدروا نهزوها. هكا ما نقدرش نهزوها كما راكم تشوفوا. نقدم On لكم la laisse refroidir si on ne peut pas la prendre dans les mains.